مرحبا بكم في ريفز بوانيت. اليوم ان شاء الله باش نعملو دوزيام بروبليم على لي رياكسيون نوكليير. دونك كيما تعودتو هنا في انواع البروبليم هذوما لي دوني بحكمهم برشا وكل شيء ديما يعطيهمنا معناها كو سوا كيما تراو هنا لونيتي اتوميك ولا الكترون فولت بجول شنو يولي ولا سيليريتي انسي دو سويت. باهي دونك لهنا شنو هو سيديك البروبليم؟ هنا قالنا لا combustible des centrales nucléaires est riche en uranium 235. Dans un réacteur nucléaire, l'isotope uranium U-235-92 est susceptible de subir une fission nucléaire sous l'action d'un bombardement neutronique. Je m'en ai. On a qui l'uranium, on a mal l'érection qui s'est provoquée, allez, je rate le matis, je suis donc on a vraiment un neutron. C'est ce qu'on appelle fission. Fission, je m'en ai. Le noyau هذا يتقسم لزوز يعطي دو نويو فيس يتسميو كيما تراو لهنا يعطي دو نويو فيس ومعاهم زاد نومبر واحد اخر نتاع دي نوترون. وذكركم اللي كون الفيسيون سي تسمى رياكسيون معناها اونشين. علاش اونشين؟ على خاطر ما تقفش معناها لي زاتوم هذوما في حد ذاتهم، على خاطر لي نويو هذوما في حد ذاتهم هما بيدهم يصير لهم بومباردمون بالنوترون ويزيدوا يتقسموا دي نويو فيس اخرين. باهي l'iode 131 produit de la réaction 1 est radioactif. Il est radioactif. Je connais radioactif. Il y a une réaction spontanée. Il y a une provocation de neutrons. Il y a une réaction. Avec ce qu'on appelle la désintégration. La désintégration, c'est le xénon 131. Pour la question, je vais déterminer en précisant les lois utilisées, les valeurs de A. يقصد به النمبر دو ماس تاع النويو فيس هذا الكريك و زد 1 نمبر دو شارج نتاع الكريك و زد 2 نمبر دو شارج نتاع الكزونون. باهي لهنا لي لوا نستعملوهم بصفه عامه شنو؟ نستعمل لوا دو كونسيرفاسيون نتاع النمبر دو ماس باش نطلع الأ ونستعمل لوا دو كونسيرفاسيون دو نمبر دو شارج باش نطلع الزد. دونك باش نطلع الأ شنو هو لوا؟ قلنا نعمل لوا دو كونسيرفاسيون conservation du nombre de masse. Donc, نستعمل l'équation هذه. شنو عندي 235 plus 1. Donc, le nombre de masse يكون conservé ما يتبدلش كيما في les réactifs كيما في البرودوي. Donc, est égal à la somme هذه 131 plus A plus 6 fois 1 خاطر عندي استكعابات نوترون دونك بلس 6. دونك نجم نطلع من هذه الأ باش نلقاو 99. باهي باش نطلع زد 1 نستعمل لوا دو كونسيرفاسيون دو نومبر دو شارج. loi de conservation d'après la loi de conservation du nombre de charge. J'ai عندي 92 plus 0 معناها 92 égale 53 plus Z1 plus 6 fois 0 donc 0. Donc là je vais donner Z1 égale 39. بالنسبة ل Z2 باش تطلع بنفس الطريقة نعمل كونسيرفاسيون هنا. Donc عندي 53 égale Z2 l'électron قداش عنده moins 1. donc نجم نعرف كونو Z2 هو 54. donc هذا كيفاش تطلع. وجينيرالمون اون فوا عرفت الأ والزد نتاع النويو نتاعك نجم نطلعو نجم نطلعو فاسيلمون. باهي بون هو لهنا كي قال إيكغيك ردوا بالكم من حاجة راه مش معناها إيكغيك مش معروف مش معناها انكونو لا هو هذا يتسمى تريو مع فما نوع نتاع النويو اللي هو السمبول نتاعو إيكغيك. باهي توا ديتيرميني توا نتعلم interpréter l'origine de la particule E0-1 émise par la réaction 2. لهنا في 2 لحد ما كونوا فما électron موجود.
Déjà, l'année de désintégration, il y a une désintégration bêta-moins. Bêta-moins, je vais essayer de faire. يصير فيها كونه فما بروتون باش يتخلق والكترون باش يتخلقوا من شنو؟ من نوترون تاع نويو. هذايا ريت هذايا ما هو نويو من شنو متكون؟ هو متكون من دي بروتون ومعاه دي نوترون. النوترون بحكم هو حاجه نوتر شنو يصير له؟ كي تصير الديزانتيغراسيون بيتا موا يتحول يولي بروتون اللي هو ان ومعاه الكترون. دونك هذاك علاش لهنا هذيك لوريجين نتاع الالكترون هذا منين جاي دونك من الترانسفورماسيون نتاع النوترون اون ان بروتون افيك ايميسيون d'électrons هذا كيفاش صارت. باهي تعديت على الكيسيون اللي بعد وقال calculer en mètres puis en joules l'énergie E libérée par la fission d'un noyau d'uranium. دونك هنا باش نحسب الانرجي. الانرجي جينيرالمون كيفاش تحسب؟ انت باش تعمل لا ديفيرونس دو ماس les réactifs ou les produits وتضربهم fois C carré. قال لي من الاول عملنا بالميث وبعد نجم نحولهم معناها للجول. باهي دونك هذا كيفاش نجاوب عليه؟ دونك كيما قلنا نحن نعملوا الماس نتاع هذوما ماس تاع اليورانيوم 235 بلس الماس تاع النوترون نحي منه الماس تاع اليود نعمل هنا اونتر دو كروشي والماس نتاع اليغريك والسي فوا الماس تاع النوترون. هذوما الكل تاع الكل اللي عندي نضربها فوا سي كاري. دونك هذوما بيان سور سو سون دي دوني عندي ديجا هنا في التابلو. عطاني الماس نتاع كو سوا تاع النوترون ولا البروتون ولا اليورانيوم كله ما عندي هنا دي فالور. دونك كيف في كون باش نحطهم هنا دونك باش نلقاه 0,1667 دونك ملتيبليي هنا بحكم انا نحب باش نلقاه بالميف دونك نضرب فوا 231,5 بطبيعة الحال نحب نتعدى ديريكتومون معناها بالميف هذايا اون برانسيب باش نلقاه الماس هذا باش نلقاه بالU الفالور باش نلقاه بالU اضربها فوا 231,5 علاش باش تولي لي ميف سي موان 2 وعندي سي كاري و سي كاري لهنا دونك تبقى لي اون ميف لهنا ندير باش نلقاها لهنا فوا حسبتها 155,281 ميف. باهي من بعد قال لي بوي اون جور سي لي كي نحب نتعدى من الميف للجول دونك يكفي لهنا كونه باش نضرب فوا 1,610 moins 19 فوا 10 à la puissance 6. علاش؟ خاطر الاف هو 1,610 moins 19 الميف الام معناها ميجا زيد تضرب فوا 10 à la puissance 6 دونك خدو بالكم هنا دونك نعمل donc 155,281 fois 10 à la puissance 6 c'est égal m méga بعد fois le f donc 1,6 10 à la puissance moins 19 donc هذه باش نلقاها بالجول باش تطلع لي 2,48 10 à la puissance moins 11 jours. باهي تعديو توا للبارتي الثانية. دونك في البارتي 2 شنو عندي l'iode 131 est un élément gazeux qui peut s'échapper du réacteur nucléaire. On a dit que le réacteur ينجم يخرج puisque هو في état gazeux. Il pose de sérieux problèmes pour l'homme par son aptitude à se fixer sur la grande thyroïde. On a déjà تسبب برشا مشاكل الإنسان حكم كونه ينجم يركح على ce qu'on appelle هذه les glandes thyroïdes. باهي donc la loi de décroissance radioactive relative du radioélément IRE chez un individu contamine à un instant T
s'écrit qui fait A égale à A0 exponentielle moins lambda t. L'activité ou le nombre, ou la variation, des intégrations au cours du temps. Il y a des n sur des t. Avec A0 et l'activité AT égale à 0, ou lambda, c'est la constante radioactive. L'étude de la variation, tu as log A sur A0, donc là, je chauffe log de A sur A0. Au cours du temps, le courbe est donc, les gars, je pense qu'on fait le problème 2, je vais des astuces actives. Donc, déterminer l'équation de la droite donnant log de A sur A0 en fonction du temps, en déduire la valeur de lambda. Il y a une question, je qui l'équation, ou elle l'expression numérique dans la fonction. Le log de A sur A0, c'est en fonction du temps. C'est une fonction linéaire. Elle passe par l'origine. Ou le pente est négatif. Donc, je vais vous poser la question. يكفي كونه نطلع البونت لهنا نجم نختار لي فالور عندي دو شوا معناها يكفي كون نختار فالور من اف ونقسمها على يكفي كون ناخذ فالور نتاع لوغ دو ا سور ا 0 بو نيمبورت نشوف انا تي كي لي كوريسبوند كيما هنا تي كي لو كوريسبوند لموان 1,386 هي 16 جور دونك نجم نحسبها البونت هذيا دونك نسميها بونت Pente A, et log de A sur A0 sur T quelconque. Donc, il me donne moins 1,386 sur 16. Le pente l'année, donc, je vais moins 0,0 8,625 jours moins 1. Mais allez, je l'ai mis jour moins 1. Le domaine. Log qui m'a connu le log, on va تكون عنده unité. مهما يكون شنو الشيء في وسطه اللوغاريتم يقتل l'unité. Donc تبقى لي كان الطون هي بالجور. بحكم اللي هي اللوطة donc تولي جور moins 1. Donc ديما البونت عندها كيما حاجتو بيه. L'équation تاعك فاش تكتب log de A sur A0 donc égal valeur égale moins 0,086625 fois t. J'ai obtenu la carte de question terme. On déduire lambda. Lambda, c'est lambda. Et on a qu'on fait le log de A sur A0. Il faut faire quoi égal? Égal moins lambda fois t. Allez, je te rejoins une relation avec. Ah ouais, كيفاش عندي A sur A0 égale exponentielle moins lambda t. J'applique log maintenant ou log maintenant. Bien sûr, نحكي على log népérien. Donc, tu as le log de A sur A0 égale moins lambda t. Ok? Donc, réellement, le pente هذيا moins lambda هي نفسها A. Donc, نحب نعرف أن lambda هي شنو هي moins le pente moins A. Donc, هي la valeur est 0,0800 donc il y a 0,086 jours moins 1. Oui, effectivement, l'unité métal constante radioactive il dit jour moins 1 ou le temps moins 1 c'est pas. Donc il est fait mais donc, on a définir la période radioactivité d'une substance radioactive et déterminer sa valeur pour le radio-élément I. La notion de T, c'est la définition de T, c'est tout simplement le logarithme L2 sur lambda. Démonstration, on a pas mal de fois dans le cours, elle est très simple. On a dit, tu vois, le nombre نتاع النويو ولا في النص دونك تولي تطلعها من الاكسبرسيون نتاع الان تطلع كيما كان لوغ دو 2 سور لامدا دونك هذه نجم نحسبها بيان سور دونك يكفي كون نعمل لوغ دو 2 سور لامدا اللي هي عندي بيان سور اللي هي 0,08625
دونك نحسبها باش نلقاها 8 جور. دونك هذه تي معناها يحبلها 8 أيام باش تطر، لازم 8 أيام باش تصير ديزانتيغراسيون تاع الشطر تاع النومبر دو نوايو. النومبر دو نوايو يتحولوا معناها يعملوا ديزانتيغراسيون يحبلهم بالضبط 8 أيام. Donc l'année قال la mesure chez l'individu après 8 jours de sa contamination donne A égale à 20 10 à la puissance 6 becquerel. Il y a des l'unité de l'activité. Déterminer le nombre de noyaux N0 qui a provoqué la contamination de l'individu T égale à 0. On donne un jour en secondes et 86 400 secondes. Mais لهنا كيفاش باش نطلع ان زيرو؟ المعلومة مدها لي وشنو؟ هو مد لي ا زيرو. اوكي، الا زيرو هذيا اللي مدها معناها مد لي لا كونتيتي هذيا 20 10 على بوسون 6. علاش قلت انا ا زيرو؟ خاطر في 8 ايام هذيا شنو قلت لكم انا؟ 8 ايام 8 ايام هي تتيح بالضبط تي اللي انت لقيتها. اش معناها؟ معناها الأ هذيك اللي مدها لي هو هي كوريسبون لأ 0 سور 2. علاش؟ خاطر قلت لكم في البريود تي لا بريود راديو اكتيف الشطر نتاع النويو سو ديزانتيغر سي لو ديزانتيغراسيون. معناها انت عندك ان بحال هذيك ا تي ايكال كرون تي هي ان 0 سور 2. معناها بحكم الأ بروبورسيونيل معناها أ في الانستون هذيك هو أ 0 سور 2. هذاك علاش هذا السبب. دونك لهنا أنا الدوني المدلول هذا عبارة مد لي أ 0. اش معناها؟ دونك نجم نحسب هنا أ 0 معناها أ 0 هو 2 فوا 20 10 على بويسون 6. دونك هي 40 10 على بويسون 6 بكريل. باهي هو باش حاجته بالان 0 باش نعرف أنا. اور نعرف كونو أ 0 هي شنو؟ هي لامدا فوا ان 0. هذه الريلاسيون نعرفها. دونك نجم نحسب أنا ان 0 لهنا يكفي كونو نعمل أ 0 ديفيزي باغ لامدا. دونك الأ 0 لهنا عندي واللامدا بيدو موجودة عندي أنا كدوني. واصلا اللامدا نجم حتى نطلعها. اللامدا لهنا هي يكفي كونك تعمل لوب دو 2 سور تي اور هي سا ريفيان تو ميم عندي ديجا. لكن كذا اون كاو مثلكش اللامدا نجم نحسب بالطريقه هذه. معناها كل شيء موجود هنا. دونك يكفي كون نعمل الريلاسيون هنا معناها باش نلقاها هي 40 فوا 10 على بويسونس 12 نويو. دونك هذا النومبر نتاع النويو ان 0. دونك لهنا لامدا كيما قلت لكم معناها نجم نحسبها بسهولة تامة بحكم معناها عندي الدوني الكل. Voilà, donc c'est tout pour aujourd'hui. Bon travail et bonne révision.